کوہلو ءِ دمگ ماوند ءَ لوگ ءِ دیوار ءِ کپگ ءِ سبب ءَ دو چک چیر ترتگ، یک چکے بیران، دومی چک گوں ٹپی ءِ جاوراں کشگ بوتگ۔ ٹپی بوتگیں چک اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کوہلو ءَ گوستگیں بازیں روچاں برجاہیں ہارانی سبب ءَ ہاریں جاور ودی بوتگ۔ ہار آماچیں مردم جنجالانی آماچ، ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ تنیگتگ 800 ءَ گیش لوگ کپتگ۔ نصیر آباد ءِ دمگ نوتال، ربی ءُ چھتر سرجم ءَ آپ ءَ اَنت۔ درزنانی کچ ءَ میتگ ہار ءَ تباہ کتگ۔ مہلوک ءَ وتی کمک وت وتی جان رکینتگ، پاریزی جاہاں شتگ اَنت۔ ڈیرہ مراد جمالی ءَ چار روچ ءَ برجاہیں ترندیں ہورانی سبب ءَ ہار ءِ جاور ودی بوتگ۔ مہلوک ءِ گس کپتگ اَنت، مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ۔ کلات ءُ آئی ءِ کش ءُ گوراں ترندیں ہورانی سبب ءَ آپ لوگانی تہا پترتگ، چرشی سبب ءَ بازیں گس کپتگ۔ یونین کونسل مکلی ءِ زمیندارانی کشار سرجم ءَ تباہ بوتگ۔ واٹر سپلائی ءُ ایدگہ مشینری ءَ سرجم ءَ تاوان رستگ۔ مہلوک کمک ءِ راہ چار اَنت۔ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ پنجگور ءِ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ مہلوک ءَ ہمک پڑ ءَ تاوان بوتگ۔ ہمے وڑ ءَ کشت ءُ کشار ءِ پڑ ہم سرجم ءَ تباہ اِنت۔ تیاریں کشار سرجم ءَ آپ ءَ برتگ۔ پنجگور ءِ زمیندارانی انگور ہار ءَ تباہ کتگ، زمیندار مشکل ءُ جنجالانی آماچ اَنت۔ سبی ءِ یونین کونسل بکڑا غلام بولک ءَ ناڑی کور ءِ ہار ءِ آپ دیم پہ آبادی ءِ نیمگ ءَ جنزان اِنت، چرشی ءِ سبب ءَ بازیں میتگانی آپ ءَ بوہگ ءِ ہترہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ مئے کشت ءُ کشار ءَ ہوار مئے لوگ ءُ جاگہ تباہ بوتگ اَنت۔ کلات ءِ دمگ مصطفی آباد ءَ ترندیں ہورانی سبب ءَ بند پرشتگ۔ بند ءِ پرشگ ءِ سبب ءَ بازیں دمگ آپ ءَ گپتگ، سداں ایکڑ ءِ زمین کشار ءَ تاوان رستگ۔ دمگ ءِ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہستیں ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ آؤکیں وہد ءَ ما شد ءُ گژن ءِ آماچ بوت کنیں۔ الیکشن کمشنر کراچی ءَ ضلع ملیر ءَ ہوار حیدرآباد ءَ بلدیاتی گچینکاری معطل داشتگ۔ کراچی ءَ ترندیں ہورانی سبب ءَ ضلع ملیر باز اثرمند اِنت، چرشی ءِ سبب ءَ گچینکاری بوت نہ کناں۔ ترندیں ہورانی سبب ءَ حیدرآباد آفت زدہ قرار دیگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ سندھ ءِ دومی مرحلہ ءِ گچینکاریانی واستہ زوت گچینکاری کنائینگ ءِ جماعت اسلامی ءُ پی ٹی I ءِ درخواست رد کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ریمارکس دیگ بوتگ کہ الیکشن کمیشن ءَ پیسرا موسم ہرابی ءِ بہانہ کتگ ءُ گچینکاری معطل داشتگ۔ الیکشن کمیشن ءَ سدکی داتگ کہ آ نوں پہ وہد گچینکاری کنائینیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اگاں اے رندی بلدیاتی گچینکاری معطل دارگ بوتگ، جماعت اسلامی مزاحمت کنت۔ 28 اگست ءَ سندھ ءِ دومی مرحلہ ءِ گچینکاری بوہگی اِنت۔ چرشی ءَ پیسر ہور جواز جوڑ کنگ ءُ بلدیاتی گچینکاری معطل دارگ بوتگ۔ کراچی ءَ نوں بلدیاتی گچینکاریانی معطل دارگ ءِ ہچ جواز نیست۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ سروکی ءَ گل ءِ شور ءُ سلاہی دیوان۔ دیوان ءَ بنجاہی سرکار ءِ سرا پریشر گیش کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ پارٹی ہچ وڑیں دباؤ قبول نہ کنت۔ دیوان ءَ عمران خان ءَ گوشتگ کہ دنیا ءَ دیستگ کہ پاکستان ءِ راج گوں کیا اوشتاتگ۔ من نہ پیسرا دباؤ ءَ اتکگاں ءُ نہ دیمترا کسی ءِ دباؤ ءَ کایاں۔ بلوچستان ءَ طوفانی ہوراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ بلوچستان ءَ برجاہیں طوفانی ہوراں ہلک ءُ میتگ تباہ کتگ۔ نوشکی ءِ ہفت کجگ ہار ءَ سرجم ءَ تباہ کتگ۔ سدانی حساب ءَ لوگ آپ ءَ اَنت۔ بلوچستان ءِ اثرمندیں دمگ ءَ یک رندے پدا ہور ءِ گمان پدر کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ ہار آماچیں مردمانی کمک کنگ ءِ اپیل۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ملک ءَ ہورانی 30 سالی ریکارڈ پروشتگ۔ بلوچستان ءُ سندھ ءَ مزنیں کساسے ءَ ہور ءُ ہارانی سبب ءَ تباہی بوتگ۔ سدانی حساب ءَ مہلوک ہور ءِ سبب ءَ ڈن ءِ سرا کپتگ۔ مہلوک ءِ مال ءُ دلوت، لوگ ءُ جاگہ ءُ کشار ءُ باغ سرجم ءَ تباہ بوتگاں۔ بلوچستان بار کونسل ءِ راہشون رائب خان بلیدی ءَ گوشتگ کہ بلوچستان طوفانی ہور ءَ پد ہار ءِ آماچ اِنت۔ ہار ءِ سبب ءَ سدانی حساب ءَ مردم بیران بوتگاں، لکاں مردم بے لوگ جوڑ بوتگ۔ کشاراں تاوان رستگ، نیبگانی باغ تباہ بوتگ۔ بلوچستان سرکار مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب اِنت۔ ہنوگیں ہور ءُ ہاراں کوہلو سک باز اثرمند۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ۔ کمکی کارانی جوان نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر۔ گیشتر دمگاں مہلوک ءِ لوگ کپتگاں، چرشی ءِ سبب ءَ مہلوک ڈن ءِ سرا کپتگ۔ مستونگ ءَ طوفانی ہورانی سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند سرجم ءَ اثرمند۔ ہور ءُ ہاراں مہلوک ءِ لوگ تاوان داتگ۔ مزن دگ ءُ پلانی پروشگ ءِ سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ۔ مستونگ ءَ کوئٹہ تفتان مزن دگ ہور ءِ سبب ءَ بند۔ گوستگیں روچ ءَ جدید آباد ءِ دمگ ءَ پل ءِ یک بہرے پروشتگ۔ چرشی ءِ سبب ءَ سدانی حساب ءَ گاڑی پستگ ءُ بازیں مسافر گٹ اَنت۔ مسافرانی تہا نادراہیں زالبول ءُ چک ہوار اَنت۔ نزیک گورا ہوٹل یا آبادی نہ بوگ ءِ سبب ءَ مسافر شد ءُ گژن ءِ آماچ اَنت۔ سوراب ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ گساں ہوار کشاراں ہم تاوان رستگ۔ سوراب ءَ تاریخی ڈیم ءِ دمگ ءَ قدرتی چمگاں باز تاوان رستگ۔ چمگانی بازیں بند اَنت، چرشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ وڈھ ءَ بشی ہورانی سبب ءَ گیشتریں دمگاں مزنیں کساسے ءَ تباہی ءُ زمینی رابطہ سستگ۔ اثرمندیں دمگاں وردنی چیزانی کمی اِنت۔ مزنیں کساسے ءَ لوگ کپتگاں ءُ کشاراں مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایڈیشنل جج زیبا چوہدری ءَ بیہار دیگ ءِ سرا عمران خان ءِ ہلاف ءَ توہین آمیدگس کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ شوکاز نوٹس داتگ ءُ آ 31 اگست ءَ طلب کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ جسٹس محسن کیانی ءِ سروکی ءَ لارجر کیس گوش داشتگ۔ آمیدگس ءِ رجسٹرار نوٹ ءِ سرا کاروائی بندات کتگ۔ ایڈوکیٹ جنرل اسلام آباد جہانگیر جدون آمیدگس ءَ پیش بوتگ۔ لسبیلہ ہیلی کاپٹر ویل ءَ منفی پروپیگنڈا مہم ءِ سرکاری رپورٹ تہی کارانی وزارت ءَ جم کنگ بوتگ۔ پٹ ءُ پولی رپورٹ ءَ درستیں گلاں کلین چٹ دیگ بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ انگت ءَ سیاسی گلانی ہوار بوگ ءِ ثبوت نہ رستگ۔ ایف آئی اے 4 ءُ حساسیں ادارہانی دو افسرانی ہواریں کمیٹیاں سائبر کرائم ءُ پی پی سی درچ ءَ مقدمہ درج کنگ ءُ کاروائی ءِ سفارش کنگ بوتگ۔ I am F ءَ ترندیں شرطانی درچ ءَ ٹیکس ایمنسٹی ءِ واستہ قومی اسمبلی ءِ منظوری المی قرار داتگ۔ ٹیکس ایمنسٹی اسکیم ءُ ٹیکس ابید ءِ قومی اسمبلی ءِ منظوری ءَ دیگ نہ بیت۔ لیٹر آف انٹینٹ ءِ ردا ٹیکس ایمنسٹی اسکیم ءِ واستہ ایس آر او شنگ کنگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ اسلام آباد پولیس ءِ پارلیمنٹ لاجز ءَ شہباز گل ءِ کوٹی ءِ سرا چھاپہ۔ آئی ءِ کوٹی ءَ یک پستول ءُ سیٹلائٹ فونے دست کپتگ۔ شہباز گل ءَ گوشتگ کہ پستول منی نہ اِنت، چھاپہ ءِ نیام ءَ پولیس ءِ مزنیں کچے پارلیمنٹ لاجز ءَ موجود بوتگ۔ دومی نیمگ ءَ پولیس ءَ گوشگ بوتگ کہ پارلیمنٹ لاجز ءَ شہباز گل ءِ کمرہ ءَ پستول دست کپتگ، شہ مقدمہ درج کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر حماد اظہر ءَ گوشتگ کہ ملک ءَ ڈیفالٹ بوگ ءَ رکینوک دروگ بندگ ءَ اَنت۔ سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ مہلوک گران نہادی ءِ جنتر ءَ دروشگ بوگ ءَ اِنت۔ پی ٹی I ءَ مہلوک ءِ حقانی گرگ ءِ واستہ توار چست کنگ ءَ اِنت، دیمترا بے روزگاری گیش بیت۔ ہزانگ ءِ پیسرگیں وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ سیاسی عدم استحکام ءِ ہلاس کنگ ءِ واستہ گچین کاری ءِ معاملہ ءِ سرا گپ ءُ تران کنگ ءَ تیار ایں۔ پیسرا ہداروکی سرکارے جوڑ کنگ بہ بیت، رندا گپ ءُ تران کنگ بیت۔ نگران سرکار ءِ واستہ ہم ما کمک کنگ ءَ تیار ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ زالبولے جج ءَ بیہار دیگ ءِ ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ نوٹس جوانیں گپے۔ ججز ءُ پولیس افسراں بیہار دیگ بژنی گپے۔ اگاں بیہار سنجیدہ زورگ نہ بوتاں، گڑا اے یک رواجے جوڑ بیت۔ انصاف ءُ قانون برجاہ داروکیں ادارہاں ہرچ کس ترسینگ ءِ کوشش ءَ کنت۔ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی آہانی۔ ڈالر ءِ نہاد ءَ 1 کلدارے ءُ 5 پیسہ گیشی ءَ پد ڈالر 217 کلدار 70 پیسہ ءَ سر۔ دومی نیمگ ءَ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد ءَ کلدارے ءِ گیشی بوتگ۔ اوپن مارکیٹ ءَ یک ڈالرے 223 کلدار ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو دگہ نادراہ بیران، 217 مردماں کرونا وائرس ءِ تصدیق۔ 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 1.92 درسد ریکارڈ بوتگ۔ کرونا وائرس ءِ 116 نادراہانی جاور نگیگ انت۔ حق دو تحریک بلوچستان ءِ نیمگا چہ گوادر سربندن ءَ کوسٹل ہائی وے بند کنگ بوتگ۔ کوسٹل ہائی وے ءِ بند کنگ ءِ لوٹ بیگواہیں مردمانی واپسی ءِ واستہ کنگ بوتگ۔